Hello there guys, how are you? I've got a question for you. Have you ever been asking the street about time and you did not know how to answer this question? So bad, right? Let's discover this lesson today and stay with me till the end. خليكم معايا في الاخر ديال الدرس غادي نوليو نتعلموا كيفاش نهضروا ولا كيفاش نجاوبوا الا تسولنا شحال في الساعه in English. Okay? Let's begin guys. كلنا كنا كنسمعوا 12 p.m. 6 p.m. 6 a.m. وبحال هادشي هذا. دونك كنسمعوا هذه الكلمه ديال p.m. or a.m. اوكي p.m. كتعني العشيه والليل و a.m. كتعني الصباح. اوكي يعني ملي كنكونوا كنهضروا على 12 ساعه per day كنستعملوا p.m. a.m. ملي كنستعملوا 24 ساعه per day في اليوم كنبقاوش كنهضروا على p.m. a.m. نعطيكم اكزامبل. مثلا عندي هذه كتعني 7 الصباح، 7 ديال الصباح 7 a.m. الا كانت عندي 7 الا قال لي شي حد 7 a.m. راه هي 7 الصباح 7 a.m. الا قال لي 7 p.m. راه هي 7 ديال العشيه اللي كتعادل 19 كي تنقولوا حنا 19 ولا الساعه 9 هي 7 ديال العشيه. يعني الا ما كانت ولا الا تليفون كنت فيه مساله ديال 12 ساعه راه كتكون كدير بهذه المساله ديال am و pm باش كتحدد ليا واش الصباح ولا العشيه. الا كان تليفونك معتمد نظام 24 ساعه راه كتلغى مساله am و pm كتكون من مورا 12 كتولي كتقول 13 13 كتولي كتقول 17 كتولي كتقول 21 يعني الساعه 21 وانت غادي يعني عندك نظام 24 ساعه يعني كتلغى مساله pm و am pm ديال العشيه و am ديال الصباح الا كنا كنهضروا في نظام 12 ساعه. نتمنى تكون الفكره وصلت. اجي ناخذ بعض المصطلحات اللي كنستعملوهم ملي كنبغيو نسولوا على الساعه ولا نخبروا بالساعه. جوج الاسئله عندنا باش كنبغي نسول على الساعه كنقول ليه what time is it ولا هذا السؤال الاول ولا what is the time. of course كيكون فيها please هنايا يعني احتراما. what time is it what is the time please what time is it please where is the time please. يعني جوج ديال الاسئله بجوجهم صحاح بجوجهم تقدر تسولهم. هادو كيتسموا formal questions يعني اسئله رسميه كتسولهم لشي واحد باحترام شي ما كتعرفوش excuse me what time is it please. الا كنتي شي واحد صاحبك ولا شي حاجه يعني شي حاجه informal ولا يعني شي حاجه اللي شي واحد مولفو بزاف كتقول ليه time please ولا time يعني كتقولي غير time ولا what time ولا time please. علاش كتقولي what time is it please ولا شي حاجه يعني الا كنتي مولف عليه مولف عليك عادي كتسول time please ولا time. الا كنتي ما كتعرفوش كتحترموا what time is it ولا what is the time. اوكي two questions. ناخذ بعض المصطلحات. midnight midnight هي منتصف الليل اللي هي 12 ديال الليل. اوكي midday هي 12 ديال النهار منتصف النهار. الا كانت 12 واقفه كيقول لك شي واحد what time is it please كتقولي it's midday ولا it can be replaced by noon it's noon what time is it it's noon. الا كانت 12 بيل كتقولي it's noon ولا it's midday ولا it's 12 p.m. it's 12 p.m. اوكي ولكن القاعده باش كتخبر الساعه نعطيها لكم دابا اللي هي it's وهنا كدير الدقائق وكتقول يا اما past يا اما after وكتقول hour الساعه يعني it's دقائق past ولا after وحده فهادو يا اما تقول past يا اما after وكتقول الساعه. مثلا 11 و20 دقيقه قلنا كنقولوا it's هي الاولى it's كنبداو بالدقائق it's شحال هذه كتسمى 20 or 20 ياك كنقولوا اما past اما after. اللي عجبتنا كنقولوا past وكنقولوا الساعه يعني بدينا بالدقيقه ها هي ومن بعد غادي نقولوا الساعه it's 20 past 11 it's 20 past 11 يعني دائما كنبداو بالدقيقه
وكنقولوا past ولا after، وتنقولوا الساعه شحال فيها. past ولا after كنقولوها في نصف الساعه الاولى، يعني من اقسم حتى الاونص. اوكي، past after تنقولوها في نصف الساعه الاول. نصف الساعه الثاني كنقولوا فيه to، كنقولوا الساعه المقبله ولا الساعه اللي جايه. مثلا 11 و 35 دقيقه، يعني شنو غادي نقولوا؟ حنا بالدارجه كنقولوا 12 قل 25، 12 قل 25، يعني 12 بقات لها 25 دقيقه. يعني اش غادي نقولوا؟ اتس 35، ما نقولوش 35، غنقولوا 25 دقيقه اللي بقات لينا للساعه الجايه. اتس 25، قلنا 2 ماشي ل 11 ولكن ل 12، قلنا الساعه المقبله 2 12، يعني كنقولوا اتس minutes left to next hour، يعني كنقولوا الدقائق المتبقيه للساعه القادمه. يعني قلنا هنا عندنا 11 و 35، تنقولوا 25 دقيقه اللي بقات لينا لاش للساعه المقبله اللي كتجي مورا 11 اللي هي 12. مثلا عندي 13:45، هذا كنقولوا it's a quarter to 2، يعني جوج لارو. it's a quarter to 2، it's a quarter to 2، يعني قلنا جوج لارو. now اجي نرسمو الساعه ونديرو عليها واحد البراكتيس. دونك imagine هذه هي الساعه، it's a circle. هادو كيتسماو let's say for example 12 3 6 and 9. ومن بعد غادي خصنا نرسمو العقارب الساعه اللي كيتسماو in English clock wise ولا clock hand or hands. عقارب الساعه كيتسماو اما clockwise or clock hands or hand. let's consider for example نعتبروا انه الساعه الان هي 9 واقفه. so كنقولوا it's 9 o'clock. it's 9 o'clock، هذيك او يعني ساعه الصفر ما فيهاش دقائق. ديما الا كانت الساعه واقفه كنقولوا او اللي هي صفر، clock ساعه الصفر، ساعه الصفر يعني ساعه الصفر ديال التاسعه، يعني ما فيهاش دقائق. بعد مرور 5 دقائق كيولي عندي clockwise كاين هنايا. let's say هنايا كنقولوا شحال داز 1 2 3 4 5، يعني القاعده كتقول لي اتس الدقائق اللي دازوا من الساعه، يعني الدقائق هما الاولين، وكنقولوا باست ولا افتر الساعه. دونك كنقولوا اتس شحال دقيقه 5 اللي هي 5، وكنقولوا باست ولا افتر اش من ساعه. حنا في الساعه التاسعه افتر 9. سو كيقول لك وات تايم از ات، وكانت 9 وقت كتقولي اتس 5 past 9، it's 5 past 9 ولا it's 5 after 9، it's 5 after 9 ولا it's 5 past 9 بجوجهم صح. it's 5 past 9 ولا it's 5 after 9. اوكي، دازت قسمين، دازت قسمين يعني 10 دقائق. غادي تقول ليه it's شحال هنا 10 دقائق، it's 10 past ولا قلنا after 9. what time is it؟ it's 10 after 9 ولا it's 10 past 9، it's 10 past 9. هنا غادي نجيو لربع ساعة اللي هي كتولي هكا 9 وربع، يعني دازت 15 دقيقة. هنا ربع ساعة in English كيتسمى quarter. كنقولوا it's a quarter past ولا after 9. what time is it؟ it's a quarter past 9. it's a quarter after 9. what time is it please؟ it's a quarter after 9، يعني 9 وربع. كانوا لي كنبقى غادي هكاك، هنايا عندي 4 وهنا عندي 5. كنقول it's وثلث it's 20 past 9، وحنا غاديين هكاك it's 20 past 9. ولات و25 it's 25 past 9. what time is it؟ it's 25 past 9. it's 25 past 9. في هذه المسألة ملي كنوصلوا لونص 9 ونص خصني نقول نصف ساعة. نصف ساعة in English هي half، وكنقول it's a half past 9.
ولا it's half after 9. It's a half after 9. It's half past 9. Half past 9. What time is it? It's half past 9. هنا عندي جوج ديال الاقتراحات، يا اما نقول past يا اما to، يا اما past يا اما to. يعني عقلوا على واحد المسألة. قلنا انه في نصف الساعة الأول اللي هو هذا نصف الساعة هذا كنديرو فيه يا اما past يا اما after. هاد نصف الساعة الثاني قلنا كنديرو فيه 2 plus 1 hour. 2 زائد ساعة. يعني شنو؟ يعني دابا هنايا وصلت ونص، يا اما نقول it's a half past 9 ولا نقدر نقول it's a half to ماشي 9 غير كنهضر على 10 to 10. It's a half to 10. It's a half to 10. ولات عندي 35 دقيقة. غادي نولي تنقول it's شحال الدقائق بقاو ليا من هنا حتى الساعة العاشرة. فاش كتوصلوا 35 كتبقى عندي 25 دقيقة باش نوصل لساعة الصفر. It's 25 to 10. It's 25 to 10. كتوصل عندي قل ثلث اللي هي 40 دقيقة. كنولي كنقول it's شحال من دقيقة بقات ليا. It's 20 to 10. It's 20 to 10. كتوصل عاوتاني عندي لا روب، وهذا راه كيولي شوية هكا داير. كنقولوا قلنا قبيله ربع ساعة هو quarter، إذا غنقول it's a quarter to 10. It's a quarter to 10. كتوصل عندي القسمين كنقول it's 10 to 10. It's 10 to 10. 10 القسمين it's 10 to 10. ملي كتوصل عندي ل 10 القسم كنقول it's 5 to 10. It's 5 to 10. فاش كتوصل ل 10 بيل اللي هي 10 بيل هكا كنقول it's 10 o'clock. It's 10 o'clock. It's 10 o'clock. Okay? Donc, it's 5 past 9. It's 10 past 9. It's a quarter past 9. It's 20 past 9. It's 25 past 9. It's a half past 9. ولا it's a half to 10. It's 25 to 10. It's 25 to 10. It's 20 to 10. It's a quarter to 10. It's 10 to 10. It's 5 to 10. It's 10 o'clock. Okay? نص ساعة الأولاني كنولي كنكون تنقول الساعة اللي أنا فيها، والساعة اللي ونص ساعة الثاني كنقول الساعة المقبلة. هنا كنستعمل past ولا after، وهنا كنستعمل to الساعة المقبلة. ناخذ some examples as practice. Let's say مثلا it's okay, let's take this one. Guys, I hope that you got the answers. So هذه it's midnight. It's midnight منتصف الليل. هذه it's قلنا فاش كتبقى ربع ساعة تكمل الساعة تنديرو it's a quarter to ماشي to 11 ولكن to 12 يعني كنقولوا الساعة المقبلة لأنه فات نص ساعة الثانية. دابا حنا في نص ساعة الثانية كنستعملوا to زائد الساعة المقبلة. هذه it's noon ولا it's midday ولا it's 12 o'clock p.m. It's 12 p.m. هذه عندي نص ساعة دازت من الجوج، غادي نقول it's a half إما past إما after 2 ولا نقول it's a half to 3. It's a half to 3 يعني بقات نص ساعة الثالثة. هذه عندي 35 دقيقة دازت من 10، يعني شحال بقى لي ل 11؟ بقات 25 دقيقة. غادي نقول it's 25 to 11. اوكي جايز، يكون الدرس سهل. الناس اللي كانوا ما عارفينش انهم يقدروا يقولوا الساعة، يعني الا قلت لك what time is it in surprise تقدر تجاوبني بسرعة. يعني حاول دير براكتيس باش انك تعود، واللي عنده مشكل في الارقام يحاول يشوف الارقام ثاني يحفظهم مزيان باش انه ما يكونش يتخلط ليه واش 17 مع 17 مع 7. يعني بزاف ديال المسائل خصهم يتراجعوا before having هذيك الابيليتي باش انني نقول تايم بسرعة.
حاجة الثانية اللي بقات لنا هو proverb. Our proverb today says before time is not time, after time is not time, time is time. يعني عندهم واحد الحكمة، هذوك الناس كيقولوا أنه قبل الوقت ليس هو الوقت، وبعد الوقت ليس هو الوقت، الوقت هو الوقت. You have to respect your time. خصكم تحترموا الوقت ديالكم وتحترموا المواعيد ديالكم. Thanks for watching guys and see you in another video إن شاء الله. Don't forget to share and subscribe if you're not among my family. Thanks. Bye bye.